بسم اللہ الرحمن الرحیم، السلام علیکم دوستو۔ دوستو آج تاریخ ہے 8 مہینہ بھی 8واں 2019 جمعرات دا دن ہے۔ دوستو عمران اسلم بول رہے ہیں، تسی دیکھ رہے ہو مویشی منڈی ٹی وی۔ دوستو سب تو پہلے ویڈیو لائک کر دیا کرو، بہت شکریہ دوستو تہاڈا۔ جڑے دوست نویں ہو چینل اپنا سبسکرائب کر لو۔ دوستو اے ویڈ تساں ویکھی ہوے دی، تینوں گاواں آئیاں سن کٹھیاں، دو آئیاں نے او چلیاں گئیاں نے لاہور، ٹھیک ہے جی۔ اے گاں جا رہی فیصلہ آباد چودھری غلام، اگے بھی ایک گاں لے گیا۔ جڑے دوست پرانے ہو او ویڈیو واچ کردے ہو، انہاں دیکھیا ہونا ایک گاں اگے وچھی، گاں دے مگر سی بڑی پیاری وچھی دی، او گاں چودھری غلام کھڑی ہے۔ اے گاں بھی چودھری غلام دی، یہ گاں وہ نصیبہ ہی سی، ٹھیک ہے دوستو۔ یہ سٹوری تھوڑی جی میں نہیں تمہیں دس سکتا، تو یہ بس وہ مقدرہ ہی سی، چیز اچھی سی۔ اس دوستو کوشش کرو کہ اللہ پاک کو منگی، اللہ پاک دینا جی، یقین مان لو۔ باقی اللہ پاک انہوں نے دیتی، اللہ انہوں نے نصیب کرے جی۔ تو علی گاں کچی ہے، تو جنہاں کو گاں کو لباس ہے چڈا وے، میرے خیال ہے ٹورن نہیں ہونا چاہیے گاؤں کو جی۔ سائیاں بھی کوئی شاید دیتی ہے، کو دودھ کو تیل کو گوش ہو دیتے انہیں، تو گاں ان شاء اللہ لے لا دے۔ باقی گرمی تھوڑا دینا چاہیے، تو تیار کر کے مکھن دے لینا چاہیے، مکھن ٹھنڈا ہوتا ہے۔ باقی اللہ پاک خیر کرے نے، اللہ پاک نصیب کرے نے، چونی پینی چگنی دے نے جی۔ دوستو ساری لوکیشن ہے ضلع سرگودا، تھانہ جاوریاں، چک حیات پور، پنجاب، پاکستان جی۔ باقی اللہ پاک خیر و عافیت نال گڈی وی گاں وی پہنچے جی، خیر کریے نال واپس آن جی۔ اللہ پاک خیر کرے دا جی، اللہ پاک بہتر کرے دا، اللہ پاک مدد کرے تو۔ بسم اللہ الرحمن الرحیم، لا الہ الا اللہ محمد رسول اللہ۔ جناب اسی یہ گائے فیصل آباد ستیانہ روڈ جناب قادر صاحب نو بھیج رہے ہیں، اللہ پاک اس گڈی نو، اس گاں نو، گڈی دے ڈرائیور نو اللہ پاک خیر کریت نال پہنچائے جناب۔ تو گائے جس ویلے پہنچے اپنی پاس کر لینی، بعد کلے شکوے تو نہیں رہندے، تھوڑی ساری وہ پریشانی ختم ہو جائے۔ بہت شکریہ جی، السلام علیکم۔